بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی آں کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family. اج نے ولاگ نا کرنے آں آغاز، اور اج نے ولاگ وچ میں تساں نال شیئر کرساں ویلیج نی سمپل سی ایوننگ روٹین، کہ شام نا ٹائم وچ جیہڑے اساں دیہات وچ رہنے آلے بندے آں، اساں نی روٹین کس طریقے نی۔ تھوڑا ٹچ میں دیساں، جنہاں بندے مال مویشی رکھیا ہوا ہونا، انہاں نی روٹین کیہہ جی ہونی، اور گھریلو ٹچ وی میں دساں کہ اکثر دیہات وچ رہنے آلیاں خواتین کیا کچھ کرنیاں ہونیاں، روٹین کس طریقے نی ہونی۔ تے انشاءاللہ اے ویڈیو تساں کی ضرور پسند آسی۔ خاص کری جیہڑے ساڑے بھیناں بھرا پاکستان وچ جیہڑی زندگی گزاری تے بیرون ملکاں چ گئے، تے اس ویڈیو کی لاسٹ تک ضرور تکے۔ اور جیہڑے وی بھیناں بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے ہن چلنے آں تے ویڈیو نا کرنے آں آغاز۔ ماشاءاللہ، تکی سکنے ہو کہ اک ہوا جی چلنی پئی ہے۔ تے کافی، یقین کرسو، اس لے جسلے ہوا چلنی نا، کافی زیادہ ٹھنڈک لگنی۔ تے ادھر ماڑے محمد عیسیٰ وی نال آ۔ تے تقریباً ٹائم ہوئی گیا 3 بجے۔ تے پاکستان نی جیہڑی ایوننگ روٹین ہے نا، 3 بجے شروع ہوئی جانی۔ ادھر تکی سکنے کہ اساں مزید لکڑیاں نا بندوبست کری چکے ہوئے آں۔ تکی سکے جیہڑی اساں اے توتاں نیاں پھانٹاں جیہڑیاں اساں کپیاں سن، او وی اساں انہاں کی رکھی چھوڑیاں تے لائی تے۔ ادھر کچھ ہور درختاں نیاں پھانٹاں ہیاں جیہڑیاں اساں بالن واسطے استعمال کرنیاں، اور ادھر مزید ہور لکڑیاں ہیاں جیہڑیاں اساں آرگنائز کری رکھیاں وا۔ اور اے ہیں جی موٹیاں لکڑیاں جیہڑی استعمال ہونیاں زیادہ تیز اگ بالنے واسطے۔ تے اے اساں جیہڑی اجے چیریاں وا کوئی نہیں، انہاں نا اے سٹور آ۔ اس سائیڈ اپر تکی سکنے ہو کہ جیہڑا اساں لکڑیاں نا سٹور بنایا وا سا، تے چیری تے لکڑیاں اساں مڑی دوبارہ اسی فل کری چھوڑیا آ۔ پورے سردیاں وچ اے ہن استعمال ہوسی۔ اور اس ٹائم، ٹائم ہوئی گئے 3 بجے، تے میں تساں کی دساں کہ ویلیج وچ روٹین عام گھرانے وچ کس طرح ہونا۔ تے اے جیہڑی چیز میں تساں کی دسن لگی ہاں، ایک ویلیج لائف نی بیسک ہر روٹین وچ ہونا، صبح تے شام وی، خاص کری جنہاں بندیاں مال مویشی رکھی وی ہونی۔ اس سائیڈ پر ساڑیاں دو منجھاں ہیاں، تے ادھر ٹکرا ہے، تے اس نے وچ منجھیاں نا گوبر۔ تے دو ٹائم دن وچ تساں کی اے میلنی پینی صاف صفائی رکھنے واسطے، مال مویشی نی جگہ نی صاف صفائی رکھنے واسطے، تے اپنے گھر نی صاف صفائی رکھنے واسطے، کیونکہ صفائی نصف ایمان ہے۔ تے اسی میلنے واسطے کیا استعمال ہونا؟ ایک مانجا ہونا، جیہڑی سپیشل تیار ہونی ہے۔ اے مانجا ایک بوٹی جی ہونی ہے، تے اسی کپی تے سکائی تے اے مانجا بننا وا۔ تے جیہڑی چیز ایزیلی نہیں نا چان ہونی نارمل باری نال، او اس مانجے نال چان جانی۔ تے اس سائیڈ پر ٹکرے نا، ٹکرا یا بنتا وا توتے نے پھانٹاں نا، اور اس سائیڈ پر لادا بھیجتا ہے جے منجھی نا گوبر اٹھانے واسطے استعمال ہونا پیا۔ تے جیہڑا اساں گوبر اٹھانے آں نا، اساں اسی چائی تے سٹنے آں ڈھیر اپر، جیہڑے میں تساں کی ویڈیو وچ وی دسنی رہی آں، جیہڑے ڈھیر ہونے، تے ڈھیر نا کیا ہونا کہ اتھے ہیل کٹھی ہونی ہے، جس طرح تساں کنکاں واسطے باڑیاں راہو ادوں وی استعمال ہونی، تے جس لے تساں بیرا وی راہو ادوں وی استعمال ہونی۔ تے اے ہن چاسن تے فر ڈھیرے پر کھڑسن تے او وی تساں کی دساں۔ اس سائیڈ پر سارا مال مویشی نا بیرا آ، تے ادھر کتیاں نا ایریا آ، اور اس سائیڈ پر بیک سائیڈ پر، کیونکہ ساڑا گھر مطلب کونے وچ آ، لاسٹ پر آ، تے اس سائیڈ پر ایک علیحدہ علاقہ ہے جس نا ناں آ کلجور۔ تے ماشاءاللہ تکی سکنے ہو پہاڑاں تے اس گراں کچھ بندیاں نی کوٹھیاں وی دسنیاں، مکان وی دسنے، اور اس سائیڈ پر وی گراں آ۔ اور تکی سکنے ہو کہ خشک سردی اتنی زیادہ ہوئی وی کہ پہاڑ کلیئرلی دسنے کوئی نہیں۔ اگر بارش ہوئی جائے تے فر اے پہاڑ صحیح صاف ستھرے دسنے ہونے پے۔ اور ادھر سارے ہمسائے، اس سائیڈ وی ہمسائے، اے وی اپنے کماں کاجاں ہی لگے وے۔ ادھر ماشاءاللہ تکی سکنے ساڑے گھر بکرا آیا۔ اے ساڑا اپنا ہی ہے، کسے ہور نا نہیں۔ سوہا بکرا ہے، ماشاءاللہ سوہنا بکرا آیا۔ اے پچھے سر کیندا سا۔ اگر کسے کی نیاز واسطے چاہیے تو فر ساڑے واٹس ایپ نمبر پر رابطہ کرے۔ اور اس سائیڈ پر بروٹے وی آئی گئے۔ ہاں، بروٹی، چو، چو، چو۔ عیسیٰ انہاں کی بڑا پسند کرنا ہونا۔ اور اے ہے ساڑی گھر نی کٹی، جیہڑی پچھے سر سوئی سی، ویڈیو نہ تکی سی، اے وی تھوڑی جی بڑی ہوئی گئی۔ ادھر باقی بکری وی تے دوئی بروٹی وی مڑی آئی گئے گھر چری تے۔ اس سائیڈ پر ساڑے مالے نے بیرے وچ ایک پیوند جنڈ درخت لگا ہوا، جس نے اپر پھل لگا ہوا بیراں نا۔ تکی سکنے ہو کہ تساں کی پھل نظر اچھنا ہوسی کیمرے وچ، کافی موٹے اس نے پھل لگے ہوئے بیراں نے۔ اور ادھر ایک ماڑے ہتھا چ آ، اسی کھاساں تے فر تساں کی دساں۔ ادھر میں بکرے کی کھوالنی پئی سیاں پتر، تے جیہڑے باقی بکریاں تے بروٹے انہاں کی آلریڈی لنگ پیا وا سا، تے او ادھر اچھنا سا تاں میں اسی کھوالی چھوڑیا۔ تے ادھر ہی نالو نال ساڑے گھر وچ شام نے ہانڈی نی تیاری وی ہونی پئی سی۔ تے اج اساں بناساں ہانڈی وچ چکن، تے او وی انشاءاللہ تساں کی اگے چلی دساں۔ ادھر حارث وی مسیتی سوں مڑی آیا۔ پری آئے؟ ہاں ہاں، عیسیٰ تے بلانا نہ ہوئے۔ بھائی کتھے نی؟ او مسیتی صفائی کرنے۔ اللہ تے بھیجی ہونے نے گھر۔ اللہ چل سپارے وغیرہ رکھی۔ ریتے اپر ڈنگر بڑے۔ اللہ جا انہیں موری آ۔ سپارے رکھی کن۔ میں تے حارث آئی آں باڑی وچ، اس سائیڈ اپر ساریاں بکریاں اس باڑی وچ تے چرنیاں پیاں آ رہی اپر۔ اور جیہڑے گھر وچ ککڑ عام جیہڑے بندے رکھے ہوئے ہونے نا، جیہڑے انہاں نے آس پاس وچ زمین ہونی نا، باڑی ہونی نا، تے سارے ککڑ تکی سکنے پھرنے پے پوری باڑی وچ۔ اے اتھے پھرنے ہونے، تے جیہڑا کچھ انہاں کی لبنا کھانے سے دانے وغیرہ، او کھائی کنے۔ بالکل، اتھے بھوکی کھلری وی تکی سکنے، تے اس نے وچ دانے تے ککڑے کھانے، تے پھرنے پے اپنے مست ماحول ہی۔ ہیں حارث؟ چل جلاں، کدھر جلاں؟ اللہ، او دسے نا، حارث، حارث، او دسے نا، اگے جلنا، او جتھے او ٹالے۔ اس سائیڈ پر حارث تے کیا رکھیا وا نے؟ ٹالی کپی نے ابو سے لے جا۔ او ٹالی کپی نے؟ کیاں کپی نے؟ سکسن۔ کیاں سکسن؟ اسی کیا کرسن؟ ٹکڑے بناسن؟ ٹکڑیاں آلیاں اولی کپی۔ ٹکڑی آلی او کپی نے۔ ہاں۔ تے انہاں پتیاں کی کیا بکریاں کھاسن؟ ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ سائیڈ اپر تکی سکنے ہو، اتھے پھانٹاں اتھے رکھیاں وا نیلیاں۔ اس نے اس توت درخت تو کپی تے، کیونکہ اس نال بنسن ٹکریاں۔ تے جس لے اساں گھر ٹکریاں بناساں نا، پھر تساں کی وی ولاگ وچ دساں۔ تے ہن فی الحال اساں جلنے آں گھر دا، تے تساں کی باقی نی روٹین دسنے آں۔ اور اس سائیڈ پر اکثر منجیاں پانی وی پینیاں ہونیاں، تے انہاں نا اتھا پانی سائیڈ پر آ، تے پھر کھولی تے منجی کی آنے ٹرن بائی ٹرن، تے پھر اے پانی پینیاں ہونیاں۔ ہن میں تے حارث آئی گیاں، کتھے آئی گیاں؟ پچالی۔ پچالی، پچالی سے کیا کرساں؟ لکڑیاں۔ چلو کڈو جی لکڑیاں۔ ہانڈی واسطے لکڑیاں نی ضرورت ہونی۔ تے اس سائیڈ پر جیہڑیاں پھانٹاں آلیاں لکڑیاں ہیاں، او آلریڈی ہے ہیاں، اساں موٹیاں لکڑیاں چاہیدیاں سن۔ چل حارث، تو کڈ، میں کٹھیاں کراں۔ اس سائیڈ پر دو اور دئی اور، ہاں، اے دئی اور۔ ایک اور منہ سن۔ بس۔ چلو، کچھ۔ بس، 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 منہ اور رکھی چھوڑ۔ منہ ہی ہے۔ چلو، لکڑیاں ہن اساں چانے آں۔ چلو جی، چودھری چیئرمین حارث ہوراں لکڑیاں چاہیدیاں، تے ہن اساں جلنے آں، تے کھڑنے آں انہاں کی گھرا در۔ آ جاؤ جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، جاؤ، سدھی تندورا کول رکھی رو۔ پھر ٹائم آئی گیا سی منجی کی کتاوا بانے نا۔ تے منجی کی کتاوا بانے نا بیسک میننگ اے ہے کہ کھل پو وچ مکس کری تے پھر منجی کی او مکس کری دئی چھوڑنے، تے پھر تکی سکنا کہ منجاں وی کھانیاں پیاں سیاں۔ تے اس ٹائم انہاں نا کھانے نا ٹائم ہونا۔ اس سائیڈ پر ماشاءاللہ تکی سکنے ہو کہ ساڑی ہانڈی وچ مسالے وغیرہ پئی گئے، تے ہن اساں ہانڈی کی بھنساں۔ تے ہانڈی کی اساں چکن کی گریوی والا بنانا ہے، تے اس نے وچ تھوڑا جہا یوگرٹ وی ایڈ کرساں، تے انشاءاللہ جیہڑی اس نی پوری لک ہوسی تساں کی دسی چھوڑساں۔ ادھر ذیشان تے حارث اپنے سکول نا سبق وی مسیتی تو اچھی اپنا جیہڑا ہوم ورک وغیرہ ہونا ہے، او وی اس ٹائم کمپلیٹ کرنے ہونے۔ کیا بنائی حارث؟ جھنڈا۔ کس نا جھنڈا؟ پاکستان۔ پاکستان نا جھنڈا دسے، ہلا، واو۔ اس ٹائم میں آئی گئی ہاں جیہڑے سارا سبزیاں نا گارڈن ہے، ادھر میں آئی گئی ہاں تے ادھروں میں توڑساں فریش دھنیا۔ تے دھنیا سارا اس سائیڈ پر آ۔ دھنیا سارا اس سائیڈ پر آ تے اتھوں ہن توڑنے آں۔ ایہہ ساڑا گھر نا دھنیا ماشاءاللہ ہے، جیڑا اس سال دھنیا لگیا، او اتنا مطلب، اس سال ساڑا دھنیا لگیا نا، او اتنا اچھا کوئی نہیں جی، بنسبت پچھلے سال دے۔ پچھلے سال تساں بھیناں بھرا میرے ولاگز وی تکنے رہے ہوسو، تے جیڑے شروع سے میں تکنے رہے، او تکنے رہے ہوسن کہ جیڑا دھنیا تے پالک، دھنیا تے پالک پچھلے سال اساں گرو کیتا سا نا، بہت زیادہ سی اور بہت اچھا سی۔ اے تاں اس نے بنسبت بہت زیادہ تھوڑا آ۔ چلو، میں آ کہ چلو، اگلے دناں چ کوئی ہور کیارا بنانے آں۔ او ڈھیرے پر لگیا سا، اے کونی لگیا سا۔ اتھے کوئی کچھ کرنے آں تے لانساں ہور دھنیا تے پالک تاکہ استعمال ہوئی جائے روزیاں وچ۔ ادھر وی لایا وا۔ بالکل، ادھر وی لایا وا تے ادھر تھوڑا تھوڑا چھوٹا چھوٹا جمی آیا۔ پھر ماشاءاللہ تکی سکنے ہو کہ دھنیا تے اے جیڑی سی تھوم آخنے، ایویں پٹی آندا ہے تے اے ہن دیساں جے بھابی کی۔ ویسے اکثر ہانڈی میں بنانی ہونی آں شام نے ٹائم، کیونکہ میکی بہت زیادہ پسند آ کہ تندوری اپر میں ہانڈی بناں باہر بہی تے ایک الگ ہی ایکسپیرینس تھا، میکی بہت مزہ اچھنا۔ پر اج او آخنے سے کہ میں بناساں، میں آخیا چلو ٹھیک ہے، تساں بنائی کنو۔ تے ہن انہاں کی جائی دینے آں تے اے ہن اپنی ہانڈی وچ پاسن۔ تھوڑی جی روٹین میں تساں کی اپنے گھر نے ریلیٹڈ شام نی روٹین تساں نال شیئر کیتی۔ تے بس اساں ساری فیملی کھانا وغیرہ کھائی تے برتن وغیرہ سانبھی تے پھر سارے اپنے اپنے رومز وچ چلے جانے۔ تے ہن میں تساں نال شیئر کرنی آں جیڑا مہاڑا ایوننگ روٹین وچ آئی جانا، تے او ہے محمد عیسیٰ کی تیار کرنا۔ تے ہن میں جاساں کچنے وچ محمد عیسیٰ واسطے دودھ کاری تے آنساں، باٹلز وغیرہ واش کرساں، تے پھر مڑی اچھی محمد عیسیٰ کی نائٹ ٹائم نے جیڑے پجاماز ہونے او لواساں، پھر مڑی اسی دودھ دئی، پھر 8 بجے جیاں او سئی جانا۔ اس سائیڈ پر میں محمد عیسیٰ واسطے دودھ گرم کرنی آں، جیڑا شام نے ٹائم پیسی، ہن سینے سوں پہلاں، تے جیڑا اگر رات وچ اٹھیا تے ادوں پیسی۔ تے باہر میں تساں کی دسنی آں کہ نیرا غبار پئی گیا، تے اجے 7 بجے وی نہیں ہوئی، دیہاڑ اتنی زیادہ چھوٹی ہوئی گئی ہے۔ تے اذاناں اگے پچھے ہونیاں پیاں۔ اور ادھر ماشاءاللہ محمد عیسیٰ کی میں تیار کری بیٹھا ہوا۔ جی، جی بیبی، ادھر محمد عیسیٰ وی تیار ہوئی تے بیٹھا ہوا۔ تے بس ویٹ کرنا کہ ماما اچھن، میکی دودھ پلان تے سوالی شرن تے اس لے تکنا پیا ٹی وی۔ ہن جی سارا دن تاں ہوئی گیا کمپلیٹ، تاں امید کرنی آں کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ ہن میں بس محمد عیسیٰ کی سوالساں کہ اے ہن میکی آنا کہ جلدی اچھو۔ تاں امید کرنی آں کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو پھر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔